آیا جائز انت کہ یک انسانے وتی قربانی ءَ دگہ یک ملکے ءَ را بداں؟ تو لا شک منی عزیز، شتر و بہتر و افضل تر انسان واسطہ ہمشیں کہ آ وتی قربانی ءَ ہما ملک تہا کہ آ انسان موجود ایں، ہمودے بکشیت اور وتی دستانی وت بکشی۔ تے انس بن مالک رضی اللہ عنہ روایت کاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ عادت مبارکہ ہمے بیتا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ وتی قربانی وتی دست مبارکانی گما ہلار کتگا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ۔ یعنی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وتی قربانی اے نہ کہ ڈنا را داتگا، چہ مدینہ ءَ چہ ڈنا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ 9 سال مسلسل مدینہ ءِ تہا قربانی کتگ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ۔ شتر و بہتر و افضل تر انسان واسطہ ہمشیں کہ انسان ہما ملک تہا کہ موجود انت، ہما ملک تہا وتی قربانی ءَ اللہ ءِ راہ ءَ قربان بکنت، وتی دستانی گوما آئی ءَ ہلار بکنت۔ شتر و بہتر و افضل تر ہمشیں۔ لیکن اگہ یک انسانے لوٹی کہ وتی قربانی ءَ ڈنا را بدنت، تو اشی متعلقہ علماء کرام ارشاد فرمائناں کہ مسئلہ نہ انت، بشرط کہ اے وتی قربانی ءَ ہنچیں جاگہے ءَ را دیگا انت کہ اود مردم حاجت مند بباں، غریب و مسکین بباں۔ آئینی کرا حاجت بہ بی قربانی ءِ، انگا آئینی گورا حاجت نے قربانی ءِ، آ حاجت مند نہ ہاں، غریب و مسکین نہ ہاں، گڑا انسان ءَ ما گوشیں کہ تئی واسطہ جائز نہ انت کہ تو ڈنا وتی قربانی زراں را بدیے۔ ہاں، البتہ انگا آ محتاج انت، فقیر انت، مسکین انت، بزگراں، گڑا تئی واسطہ جائز انت کہ تو وتی قربانی ءَ ڈنا را دے، تاکہ تئی قربانی پدا برو ہمے غریب و مسکین ءَ برسی۔ ادا علماء کرام ارشاد فرمائنا کہ مسئلہ نہ انت، لیکن انچو کہ ما گوشتگا منی عزیز، انسان واسطہ شتر و بہتر و افضل تر ہمشیں کہ انسان تو وتی قربانی ءَ ہما ملک تہا کہ موجود ہے، ہمودے بکش، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت سرا عمل بکن، علیہ الصلوۃ والسلام۔